السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے کاکا؟ ٹھیک ہے کاکا، کیا حالات سݨاؤ؟ پاکستان دے حالات ہن کائنا؟ مہنگائی بلا ہے، 600 روپے کلو ہے گھیو۔ جی ہاں، جی ہاں، تیری ڳالھ ٹھیک ہے۔ 150 روپے کلو ہے کھنڈ، 5000 روپے مݨ اٹا۔ غریب بندہ ہݨ کینے ونڄے، کہیں دی زمین جیندی کائنی، تے جیڑھے بے روزگار ہن، او کینے ونڄن؟ 300 روپے لیٹر ہے پٹرول۔ جی ہاں، بالکل تاں ٹھیک آہدے پئے وے یار، میں خود ہی پریشان ہاں پاکستان دے حالات تے۔ ٻہو، ٻہو کاکا، ٻہو، واللہ کوئی اللہ سئیں گاہک ݙیسی کوئی۔ کاکا، اتنی بلا مہنگائی ہے، پاکستان اڳے قرضہ ݙیوݨے، او ہݨ قسط ہی کھڑے، ہݨ 800 روپے لیٹر دن پٹرول تھیسی، ہݨ بندہ کینے ونڄے؟ کاکا، 800 لیٹر پٹرول تھی ڳئے، عوام کݙے ویسی؟ اڳے چینی بلا مہنگی تھی کھڑی، پاکستان دے حالات ہن کائنا۔ شودے غریب، شودے روزگار، شودے ویسن مار، زمینداراں کوئی ٹینشن نہیں۔ زمیندار دا سئیں کھا دے، ایں تھی بݨے، شودے غریب رلدن پکیاں دے، زمینداراں دا کیا ہے؟ او تاں ایویں بس کھا گھنن ول سم پوون، کھا گھنن ول سم پوون، لڑدے تاں غریب ہن شودے۔ چار ٻال ہن کاکا، میݙے گھر کھاوݨ کوں نہ لڳی، راشن نہ کجھ شے ہے، ہݨ روزی کیتے کوئی ݙیہاڑی لڳدی نہیں پئی، ہݨ بندہ کینے ونڄے روک۔ میݙے گھر ݙو ہن ٻال کھاوݨ والے۔ ہݨ پتہ انہاں دا راشن کݙوں آسی، پتہ نہیں میݙی دوائی دے خرچہ کݙوں آسی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، میݙے ٻال ہن بیمار، اللہ دے واسطے میکوں کجھ ݙیو چا۔ ہٹا کیڑا توں، کیویں توں منگدا ودیں، توں کما تے کھاویں۔ گھر روندے پن، میݙے ٻالاں دی تکلیف ہے، بیمار ہن، میں خود بیمار ہاں، میں پرسوں ڈاکٹر لاش رٹ پئی ہے۔ ہٹا کٹا توں ہے، اللہ توں خود کما تے کھاویں، تے میݙے کول کشا کائنی۔ اللہ دا ناں ݙیو چا بھائی جان۔ کشا کائنی، ایندے کول کشا کائنی میݙے کول۔ بھائی جان، تساں پریشان کیوں ہو بھائی جان؟ وعلیکم السلام۔ کاکا، کیوں ہے توں دھکے ݙیندا پیا؟ بھائی جان، میݙے ݙو گھر ٻال بیمار تھئے پن، میݙی خود دی لت ٹٹ پئی، میں کما نہیں سڳدا، پہلے میں کمانا، میݙے ہݨ ٻال بیمار ہن، میں خود بیمار ہاں۔ کاکا، پاکستان دے حالات ہن۔ اللہ دے واسطے میݙے ٻالاں دوائی میں گھناں، راشن گھنݨ۔ چلو، چلو کاکا، دعا کیتی ونڄو۔ اڳے ملک دے حالات ہن، 500 روپے کلو گھیو ݙیندے پن۔ کاکا، اے پیسے ہن، ٻالاں تے دوائی شوائی کرو، سارے دعا کیتی، اللہ تے۔ اللہ سئیں تہاکوں رنگ ݙیسی۔ اللہ سئیں تہاکوں رنگ ݙیسی۔ آمین، آمین۔ آمین۔ میں بھائی جان مرا پیاں۔ دعا دا کیتے، فل دعا کیتی ہے نا۔ چلو، چلو، اللہ سئیں راہ ݙیسی کم۔ ݙیکھ شودے فقیر شودے ہݨ ݙیکھ کیا زندگی دا منڈا ہے، بس رو۔ ایویں آہدن ٹھڳی بلا ہم ݙٹھے ہی اساں، میں ایویں آ ونڄے۔ ٹھڳی نہیں یار، کوئی مجبوری ہوسی، لت تیری کوئی مسئلہ، ٻال گھر ہوسن۔ یار، ایویں ٹھڳی ہوندن۔ چلو یار، توں ݙتے دا کوئی گانے لتے کوئی ݙیسی، آسی دا کوئی۔ چلو، اللہ پاک کرم۔ ہاں، ݙے دا کوئی پنج، 15 مربعیں دا کوئی گانا نوکر کھڑے نا۔ کاکا، ای او فقیر نی؟ ہاں، کاکا، اے تے توں زمیندار بݨ ڳیا۔ ݙیکھ، میں تاں کاکا نہ ݙے، ٹھڳی بلا ودے ہوندے، ݙیکھ۔ بھائی جان، میں ٹھڳی کائنی۔ میں علاقے دا وݙا سردار ہاں، سردار لڑے خان مشہور ہاں۔ او پھوتیا، او سردار لڑے خان ہے او۔ میکوں ہک بندہ ہے کم کیتے ضرورت، میں بندے کوں ݙیکھݨ آیا بھائی کیویں اوندی نیت ہے۔ توں میکوں بے ایمان لڳے۔ اے بندہ میکوں ایماندار ہے۔ ایندے کیتے اے میں آپ تاں منشی کریساں۔ 1 لکھ روپے تنخواہ ݙیساں۔ میݙی 15 مربع کݨک ہے، اوندی ݙیکھ بھال کریسی۔ اے بور ہے، بور چلیسی۔ ٹھیک ہے سردار سئیں، ٹھیک ہے۔ آ تساں ڈن کرو، آؤ، آؤ جی۔ میݙے ٻال ہن گھر چھوٹے کھاوݨ والے، کوئی راشن ہی ݙیو چا۔ چلو، اے گھنو پیسے۔ چلو، چلو۔ توں ہݨ کاکا ٻہوں اللہ دے ناں دی ݙیو، اچھا ݙیکھاں ہݨ اللہ دے ناں دی جیڑھا ݙتا سی نا، اللہ سئیں کوئی فرشتہ بھیڄ۔ میں فرشتہ ہاں، ایویں سمجھ اللہ سئیں دا۔ ایں تے کیتے کم کیتا ہے اسپیشل۔ توں کاکا ٻہوں میݙا کم لبھ ڳیا۔ آ بھائی جان، آ۔ اے اپݨا رقبہ ہے۔ ݙیکھو یار، اللہ سئیں دا کیتا کرتا، ݙیکھ، او ݙتے سی چا، فرشتہ بݨ تے آئے، اوکوں ݙتے سی چا پیسے، میں ݙیواں چا، اللہ سئیں میکوں ݙیوے چا، میں نہیں میں ݙتا، میں لالچ کر ڳیا۔ اللہ سئیں ݙیکھ فرشتہ بݨا تے بھیڄے سی، او میݙا یار پمپی ݙے تے ڳئے۔ ہݨ وݙا، ہݨ او کم لڳ ڳیا، لکھ روپے تنخواہ میں ݙیواں نا، میں غلطی کر ٻیٹھا یار۔